بسم الله الرحمن الرحيم. شروع ہے اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان ہے، وݙی رحمت والا ہے۔ ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون. تہاکوں ڈھیر مال مݙی دی ݙاڈھی خواہش اصلوں اندھا کر چھوڑیے، ایہ توݨی جو تساں قبراں دا منہ ونڄ ݙیکھسو۔ کئے نہیں، اجھو تہاکوں اصل پتہ لڳ ویسے۔ ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم. ول وی ایں کئے نہیں، اجھو تہاکوں اصل پتہ لڳ ویسے۔ اللہ ایویں کریندا جو تساں یقینی طور تے ڄاݨ گھدا ہوندا۔ ضرور دوزخ کوں ونڄ ݙیکھسو۔ ثم لترونها عين اليقين. ثم لتسألن يومئذ عن النعيم. ول وی سݨ گھنو، تساں ضرور یقینی طور تے اونکوں ݙیکھ گھنسو، ول اوں ݙینہہ تساں کنوں نعمتاں دے متعلق ضرور پچھیا ڳچھیا ویسی۔ صدق الله العظيم.